اس ویلے اساں جیہڑے موجود ہاں، او اسی تساں آخی سکنے ہو جی ڈھیری قاسم نا ویو پوائنٹ۔ اس جگہ سوں تساں کی سارا علاقہ نظر ایسی ہے جی ڈھیری قاسم، جدھر تساں پھرسو ہے۔ ڈھیری قاسم کتنا کوئی پرانا علاقہ ہے؟ اے بہت پرانا جی۔ اساں نے یعنی کہ دادا، یعنی کہ انہاں نے والد صاحب اگوں، یعنی کہ اے اتھے ہی پیدا ہوئے نے۔ باقی اتھے نے گھر کیسے؟ اساں تکے کچے وی آئے، پکے وی آئے، دیسی وی آئے، ولایتی وی آئے۔ جی ہاں، دیسی وی ہے، ولایتی وی ہے، تساں کی ہر سائز اتھوں لبھسی۔ ساڑا کلچر جیہڑا ہے، او ہے جیہڑا پہلے تو ہے سی۔ اور تساں مچھاں سوں پتہ لگی گیا۔ ہاں، اے ساڑا پرانا کلچر ہے۔ ایک باری بٹ they دسو نا۔ جی؟ ایک باری میں ذرا سٹینڈرڈ آنے جی، سٹینڈرڈ۔ اچھا، اچھا۔ سٹینڈرڈ آنے جی۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان چ ہوسو۔ میں ہاں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت وچ ایک اور نئی اساں ویڈیو گھن تے حاضر ہوئے ہاں جی۔ اج ہے علاقہ ڈھیری قاسم کٹھار۔ ڈھیری قاسم وچ فل دیسی ماحول پایا جانا۔ اج تساں جا چیک کراساں، اور دیسی ماحول ہوسی ہے تاں اور ولایتی ماحول وی ہوسی ہے، مطلب اسی کوٹھیاں وی آئیاں تے سادے مکان وی آئے۔ تے ہن اگے جلساں تے پتہ لگسی ہے کہ اساں اج ماحول کیہڑا لبنا۔ ظاہر ہے اس ویلے اساں جیہڑے موجود ہاں، او اسی تساں آخی سکنے ہو جی ڈھیری قاسم نا ویو پوائنٹ۔ اس جگہ سوں تساں کی سارا علاقہ نظر ایسی ہے جی ڈھیری قاسم، جدھر تساں پھرسو ہے۔ ہن آئی جاؤ ساڑے نال، تساں چیک کرانے ہیں جی ڈھیری قاسم نا علاقہ۔ جی ماڑے دوستو، اساں ڈھیری قاسم نا وزٹ چیک کری رہے تو اس ویلے اساں ڈھیری قاسم نے اندر ہی موجود ہاں جی۔ اتھے اساں چاچا ہور لبھے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ۔ ماڑے چاچے نا ناں؟ چوہدری فرید۔ چوہدری فرید۔ اتھے نے مقامی ہو؟ جی، میں ڈھیری قاسم نا ہی رہنے والا۔ تے اس ویلے اساں کیہڑی جگہ موجود ہاں؟ اساں ڈھیری قاسم، خاص ڈھیری قاسم بیٹھے ہوئے۔ خاص ڈھیری قاسم؟ خاص ڈھیری قاسم۔ تے اس نیاں ڈھوکاں کتنیاں کو سن؟ اس نیاں تقریباً پنج تو ست ڈھوکاں ہیاں تقریباً۔ کیا کیا ناں ہے انہاں نے؟ کلجور ہے، منجواڑ ہے۔ ٹھیک۔ ڈھیری قاسم، اے دیری حویلی کری جگہ ناں ہے۔ ٹھیک۔ ٹھیک ہے جی۔ اور تساں اگے جاسو گالا ایسی، گالا بازار جس کی آخنے ہیں۔ ٹھیک۔ او ایسی، مڑ دراڑ ہے، اس نے شامبل ہے۔ یہ تقریباً پنج ست ڈھوکاں ہی جڑیاں۔ ڈھیری قاسم کتنا کوئی پرانا علاقہ ہے؟ اے بہت پرانا جی۔ اساں نے یعنی کہ دادا، یعنی کہ انہاں نے والد صاحب اگوں، یعنی کہ اے اتھے ہی پیدا ہوئے نے۔ ٹھیک، اس ڈھیری قاسم نی کیہڑی برادری نے لوک رہی رہے؟ اے اکثریت، ڈھیری قاسم وچ اکثریت رایا برادری نی ہے۔ ٹھیک۔ اور جٹ برادری۔ ٹھیک، اس تو علاوہ؟ اس تو علاوہ مستری ہے۔ اور قوماں وی ہیں؟ ہاں، اور قوماں وی ہیں۔ ٹھیک۔ باقی اتھے نے گھر کیسے؟ گھر بس ٹھیک ہی ہے تقریباً، ماشاءاللہ، ہر آدمی ٹھیک گزارے چ۔ اتھا اساں تکے کچے وی آئے، پکے وی آئے، دیسی وی آئے، ولایتی وی آئے۔ جی ہاں، دیسی وی ہے، ولایتی وی ہے، تساں کی ہر سائز اتھوں لبھسی۔ ہر سائز لبھسی ہے۔ ہاں۔ اتھا زیادہ دیسی ماحول ہی ہے۔ دیسی ماحول ہے جی۔ باقی اساں تکے ڈڈیال نے جڑے علاقے، اتھا مطلب دیسی ماحول ختم ہی ہوئی گیا۔ جی ہاں، تقریباً۔ پر اتھا دیسی ماحول۔ ساڑا کلچر جڑا ہے، او ہے جڑا پہلے تو ہے سی۔ اور تساں مچھاں سوں پتہ لگی گیا۔ ہاں، اے ساڑا پرانا کلچر ہے۔ ایک باری بٹ they دسو نا۔ جی؟ ایک باری میں ذرا سٹینڈرڈ آنے جی، سٹینڈرڈ۔ اچھا، اچھا۔ سٹینڈرڈ آنے جی۔ چاچا، کوئی ڈھیری قاسم وچ کتنے کوئی گھر ہوسن؟ یہ تقریباً ڈھیری قاسم وچ اس وقت 800 گھر ہوسی۔ 700 گھر۔ مطلب ڈھیری قاسم کافی بڑا علاقہ ہے۔ یہ کافی، یعنی کہ سرکی گوڑا تو سٹارٹ ہونا تے لونا جائی تے مکنا۔ صحیح۔ لونا سانڈی۔ آبادی کتنی ہے کوسی اس نی؟ اس نی آبادی ٹھیک ٹھاک ہے۔ سب تو بڑی یونین کونسل جڑی ہے ساڑی کٹھاڑ ہے۔ ٹھیک۔ جی ہاں۔ تے باقی اس نے گھر جڑے سارے بند ہی ہے کوئی؟ کھلے ہوئے سارے؟ نہیں، اے ڈڈیال والا کم اتھے نہیں، یعنی کہ اتھے نے بسنیک جڑے لوک ہے، اوہ اتھے رہنے۔ جی۔ یعنی کہ باہر نے لوک بہت کم ہیں۔ ٹھیک۔ جی ہاں۔ تے اے جیہڑا ڈھیری قاسم علاقہ ہے، اے ڈڈیال نی آخری حد ہے یا اس تو اگے کوئی ڈڈیال نے علاقے لگنے ہیں؟ نہیں، ڈڈیال نا اے آخری علاقہ ہے۔ اس تو اگے کہڑا علاقہ ہے؟ اس تو علاقہ سہنسہ شروع ہوئی جانا۔ ٹھیک، باقی اتھاں نے لوکاں نا کیا شغل میلہ ہے؟ بس ذریعہ معاش ہی ہے، بس زمینداری ہے۔ زمینداری ہے، کھیتی باڑی ہے؟ ہاں، کھیتی باڑی۔ اتھا تکیاں وی مکاں شکاں، جی ہاں، ڈلیاں ہوئیاں۔ مکاں وغیرہ، باجرے۔ ساڑے پاسے تاں جا گھاہ ہی نہیں مولیا۔ اچھا۔ ہاں۔ وہ پھر سسٹم ہونا نا۔ اتھا تے ول تگڑا ہے۔ ہاں۔ ڈنگر ہی تکے میں سارے کھلے ہوئے پھر بھی۔ ہے ہی گل۔ چاچا، اتھا نی کوئی مشہور شخصیت؟ مشہور شخصیت؟ جی۔ ڈھیری قاسم نی۔ ڈھیری قاسم نی۔ کٹھاڑ نی بھائی رو۔ ہاں، کٹھاڑ نی، اس وقت ہی یعنی کہ اج تو 30 سال پہلے، 20 سال پہلے تو لے کے اس وقت تک اس ایریے نا مشہور شخصیت راجہ عابد خان۔ ٹھیک۔ اس تو پہلے سے بریگیڈیئر دلاور خان۔ اتھا نی کوئی خاص جگہ جے بندہ اتھا اچھا وزٹ کرنے واسطے، تکنے واسطے اچھا؟ جی۔ کوئی ایسی جگہ ہے؟ جی ہے، اگر ڈیم آیا ہوا ہوگا تو۔ ڈیم آیا ہوا ہے؟ جی ہاں۔ دریائے جہلم؟ ہاں، دریائے جہلم۔ ہن ذرا چڑھیا ہوسی نا؟ نہیں ہے۔ کیاں؟ بارشاں ہونیاں ہوندیاں؟ 2 سال تو بارشاں نہیں ہو رہیاں، تے اس نی وجہ سے نالے اگے ڈیم لگ گئے، اس نی وجہ تو نہیں آئی۔ پھر اس طرح مطلب اساں ڈڈیال ٹھیک ہے، ادھر چڑھی آیا ڈیم۔ ہاں، ڈیم آئی گیا جی۔ ادھر کیاں نہیں آیا؟ ادھر آئی گیا، کیونکہ وہ ڈڈیال نا ایریا جڑا نزدیک نا ایریا آ، اس نی وجہ سے پہنچ گیا پانی، لیکن ساڑے ایریے چ اس وقت تک اجے پانی نہیں ہے۔ تے علاقہ کیسا ہے؟ کوئی میدانی علاقہ ہے یا پہاڑی علاقہ؟ میدانی ایریا ہے، اس والا میدانی ایریا ہے۔ اساں دسنے تے پہاڑی سارا نظر آیا۔ نہیں، تساں کی پہاڑی نظر اچھنا، مگر اساں واسطے اے میدانی ایریا ہے۔ اساں تاں میدانی سی آنے جا مطلب گراؤنڈاں نی طرح ہے پلین۔ نہیں، نہیں، اے پلین، اتنا پلین بھی نہیں، تے اے ہے تقریباً ٹھیک ہی ہے۔ سٹیپاں وچ ہے، مطلب سٹیپ بنتے، سٹیپ بائی سٹیپ بائی سٹیپ۔ تے اتھا ہن فصلاں جڑیاں ہونیاں، خالی مک ہی ہونیاں یا ہور فصلاں وی اتھا ہونیاں؟ جی ہاں، ساریاں فصلاں ہونیاں۔ ساریاں کنکاں وی ہونیاں اتھا؟ جی ہاں۔ ظاہر ہے اساں سہنسہ کوٹلی تکیا، اتھا زیادہ جڑی ہونی ہے مک ہی ہونی ہے۔ نہیں، نہیں، نہیں۔ اتھے تے تقریباً مک وی ہونی ہے، باجرہ وی ہونا ہے، کنک وی ہونی ہے۔ اساں نے اتھے نے جڑے موسم ہے، سردی اور گرمی، ٹھیک۔ اے دو موسم ساڑے کول مقیم ہے پرماننٹ۔ صحیح۔ عموماً علاقے ہن باہر نے، جس نے وچ سردیاں، سردی ہے، کسے ملکا وچ سردی ہی رہنی ہے، کسے ملکا وچ گرمی ہی رہنی ہے۔ ہن دبئی ہے، سب تو زیادہ گرمی دبئی پینی۔ باقی ساں علاقہ اوور آل کیسا ہے؟ ماشاءاللہ، بہترین علاقہ ہے۔ کوئی خطرہ شطرہ تو نہیں تھا؟ نہیں، نہیں، کوئی خطرہ نہیں۔ ظاہر ہے جتھے جنگل زیادہ ہے کوئی۔ نہیں، کوئی خطرہ نہیں کہ ہن ایک بندہ تساں اگر ملازم رکھی کنے ہو، ٹھیک ہے، تو اگر ملازم تساں نے واردات بائی جانا تو اس نے ظاہر ہے جنگل یا تھا شیر وی اچھی سکنے، گدڑ وی اچھی سکنے۔ نہیں، نہیں، اتھا کوئی شیر نہیں، کوئی جنگل، یعنی کہ جنگلی جانور کوئی نہیں آئی سکنا۔ ساڑے نال پاپا ہونے، او شیراں بہت ڈرنے۔ ہالا؟ ہاں، اس وجہ سے پوچھا میں۔ پاپا، کہ رات وی پاپا خود شیر ہے جی، ڈرنے کی ہے شیراں کولوں؟ او دانداں کول ڈرنے تے شیر تے دور ہے۔ اچھا؟ ہاں۔ بڑی گل ہے جی۔ اے ہن اساں آستہ کھڑی رہے ہیں، میلے شیلے تے مطلب ٹھیک ہے۔ انہیں میلے کھڑیا کرو تاکہ انہیں کی تھوڑی جی پتہ لگا نے دیسی ماحول، دیسی کلچر کیا چیز ہے۔ ٹھیک ہے، باقی بہت شکریہ جو اساں اپنا قیمتی ٹائم بہت بہت مہربانی سر۔ تے باقی سائیں ناظرین جلنے آں جی ڈھیری قاسم علاقہ رہی گیا، اسے چیک کراں۔ جی ماڑے دوستو، تساں چیک کیتا جی ڈھیری قاسم نا وزٹ، یقیناً تساں انجوائے کیتا ہوسی۔ اس طرح علاقہ تاں نہیں سی ہے، پتلا پتلا علاقہ سی۔ اساں کوشش کیتی ہے جتھا گھنا علاقہ ہے، او تساں علاقہ چیک کراں۔ تے باقی اس ویلے اساں بہت ہی خوبصورت جگہ موجود ہاں، تساں آواز آئی رہی ہوسی ہے جی چشمے نی، نیچے چشمہ بہی رہیا، تساں نظر آئی رہیا ہوسی، ماشاءاللہ بہت ہی خوبصورت اتھوں چشمہ بہی رہیا جی۔ پتہ ایہہ لگنا کہ دودھ جائی رہیا۔ تے باقی اے جیہڑا اساں ویو دسیا سارا کچھ، تے اے ساڑے پاپا ہورے، انہاں اساں کی انوائٹ کیتا سی کہ اچھو اساں ڈھیری قاسم تساں چیک کرانے آں جی، ڈھیری قاسم، تے اساں وی نہ کون کیتی، اساں وی آیا آئی جاساں۔ تے السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے جی؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ نا شکر۔ کیا ناں ہے تساں نا؟ ماڑا ناں جی ہارون۔ ہارون، تے فرام ڈھیری قاسم۔ فرام ڈھیری قاسم۔ تے تساں کی سنتا ہے کہ چینل شینل چلائی رہے ہو ہے؟ جی بالکل، میں بنایا سا، 5-6 مہینے ہوئی گئے، زین کشمیر ولاگ نے ناں پر میں چینل بنایا وا۔ ٹھیک ہے۔ تے ہن اللہ نے حکمے نال چینل مونیٹائز ہوئی گیا تے اج، ماشاءاللہ۔ راشد بھائی کی اساں انوائٹ کیتا سا کہ اچھو ساڑے ڈھیری قاسم نے اندر، تے اساں نے پچھے خوبصورت چشمہ آ، اور اس وقت جیہڑا کہ اساں نال راشد بھائی ہور موجود ہے، تے اور کافی اساں گراں نے اندر انہاں کی وزٹ کرایا۔ اب ہن راشد بھائی تساں کیا بانے چاہنے اس جیہڑا کہ علاقہ کیا جیا؟ علاقہ ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے۔ ایک تاں ایک پہاڑی علاقہ ہے، اس تو بعد اتھا جے اساں تکیا قدرتی حسن، اس سوں مالا مال ہے۔ ظاہر اساں ڈڈیال شہر رہنے آں، مطلب جیہڑا اساں علاقہ ہے، او میدانی ہے۔ اس طرح نا کوئی ماحول کونی۔ اساں جیسا کہ بایا کہ چار دیواریاں گھراں نیاں گھٹ ہیاں۔ ظاہر ہے کہ اتھا خطرہ شطرہ کونی ہے۔ جی۔ تے باقی ساڑے پاسے دیواراں پھریاں، اس نے اپر جنگلہ وی پھریا، اس نے کیا او لگے ہونے ہیں، کنڈے شنڈے۔ کنڈے شنڈے لگے۔ تے پھر وی خطرہ ہی ہونا ہے۔ پھر وی خطرہ ہونا ہے۔ کوئی آئی نہ جائے۔ اتھا ہے کہ اوپن ماحول ہے۔ اساں نا جیہڑا اتھا جیہڑے کہ عوام رہنی ہے نا، اے بالکل سادہ اور دیسی ٹائپ ہے، کوئی جیہڑا کہ کوئی خطرہ نہیں ہے، جیہڑا کہ بہت ہی جیہڑا کہ اتھا سادہ زندگی بسر کری رہے، تے کوئی وی جیہڑا کہ اتھا کوئی نہیں کوئی خطرات ہے۔ اساں جیہڑا کہ اس مارے سپیشلی نا کہ راشد شبیر صاحب نے کہ اساں انوائٹ کیتا ساڑے علاقے اچھو اور وزٹ کرو کہ ساڑا علاقہ کیا جیا۔ باقی ساڑے تکنے والے جیہڑے انہیں اساں آساں کہ انہاں نے چینل کی تساں سبسکرائب کرو جی، ناں کیا دسیا اس نے؟ زین کشمیر ولاگ۔ تے تساں سرچ مارسو ہے یوٹیوب تے انہاں نا چینل آئی جاسی ہے۔ ہاں، آئی۔ تے انہاں نی فل سپورٹ کرو، اے اس طرح ویڈیو بنانے جسے اساں بنانے آں۔ جی ماڑے دوستو، اج نی تساں ویڈیو چیک کیتی ہے، اے جا علاقہ سی، اے ڈھیری قاسم سی، اسی جے تساں مکان چیک کیتے جی، او کلے کلے سن، دور دور سن، اس طرح نی ویڈیو تاں نہیں بنتی ہے۔ تے اے جا علاقہ سی نا، اے پہاڑی سی ہے، ظاہر ہے پہاڑاں چ تساں پتہ ہی ہے گھر کس طرح نے ہونے، اچے نمے ہونے تے دور دور ہونے۔ تے باقی اج نی ویڈیو تساں یقیناً انجوائے کیتی ہوسی۔ اساں کوشش کیتی ہے کہ ویڈیو کی اچھا سو اچھا بنایا جائے، تے پر کوشش ہی کیتی ہے، ظاہر ہے کوشش پتہ نہیں کامیاب ہوئی یا نہیں ہوئی، تساں ہی ظاہر ہے بس۔ تے اس ویلے اساں جیہڑے موجود ہاں جی، او قبرستان ہی موجود ہاں۔ اے اتھا ڈھیری قاسم نا آبائی اور قدیم قبرستان ہے، اسی تساں تکو ہے تاں تساں نظر آئی رہیاں ہوسن جی، نئی اور پرانیاں دونوں قبراں تساں نظر آئی رہیاں ہوسن۔ اساں دعا کرنے ہیں اس قبرستان جتنے مدفون ہیں، اللہ تعالیٰ انہاں نی مغفرت فرمائے، انہاں نا اگلا جہان چنگا کرے۔ اور روز قیامت حضور صلی اللہ علیہ وسلم نی شفاعت نصیب فرمائے۔ اس وقت تساں کول اجازت کہ تساں نی خدمت ہی نئی نئی ویڈیو گھن تے حاضر ہونے ساں، تب تک دیو اجازت، فی امان اللہ۔